ورنداون. جگت گرو بول سري گرو نانڪ ديو ڪي. سرو شري گڻيش گيتا گنگا گئو گايتري گرديو گيارس گووند سرو سنت ڀڳت مهاتمائو پوتر اسٿانو سرو تيرٿو ماتا پتا گروجن سرسوتي ماتا تلسي ماتا وسنڌرا ماتا جگدمبي ماتا گوري شنڪر ڀڳوان شري سيتارام هنومان سائيناٿ مهاراج ڀڳت اور ڀڳوان ڪي جئي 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 شري راڌي نمه پاروتي پتئي هر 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 آيو لال سڀئي چئو. اوم شري راڌا شري راڌيڪا ورنداونيشوري. اوم ڪرشناء واسوديواء پرڻت ڪليش ناشاء. اوم نام سنڪيرتنم يسي پرڻامو دک شمن. هري اوم. سروڌرمان پريتيج اهم توا سرو پاپيڀيو ڀڪت ڀڪتي ڀڳونت گرو ان ڪي پد وندن ڪين. هري اوم. ونشي وڀوشت ڪرا. پيتامبرا درڻ. پورڻيندو سندر مکادربند نيترا. بولو ورنداون. شري راڌي گووند. ڀڳوان ڪي جئي. راڌي گووند ڀجو راڌي گوپال. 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 ڪيشو ماڌو دين ديال. ڪيشو ماڌو دين ديال. ڪيشو ماڌو دين ديال. ڪيشو ماڌو دين ديال. راڌي گووند ڀجو راڌي گوپال. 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 ڪيشو ماڌو دين ديال. ڪيشو ماڌو دين ديال. ڪيشو ماڌو دين ديال. ڪيشو ماڌو دين ديال. بولو راڌي گووند ڀجو راڌي گوپال. راڌي گووند ڀجو راڌي گوپال. جي گووندي جي گوپال. جي گووندي جي گوپال. ڪيشو ماڌو دين ديال. ڪيشو ماڌو دين ديال. هري نارائڻ گووندي. هري نارائڻ گووندي. ڀج راما ڪرشن گووندي. راما ڪرشن گووندي. هري گووندي پرمانندي. گووندي پرمانندي. جي گووندي جي راما. جي گووندي. राधे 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 राधे। राधे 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 राधे। रामनदास राधे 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 राधे। राधे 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 राधे। राधे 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 राधे। बोलो राधावर कृष्ण चंद्र की जय। 12 मिंट धुनी लॻाए वरिती, तव्हां ॾिसो हा न, पतो पियो कीअं गुज़री आहे 12 मिंट। ठेंग टपा ॾींदे ॾिसो हिननि खे 12 मिंट गुज़री आहे, हा न। छोरनि ठेंग टपा ॾिना, तव्हां बि ॾिसण में मस्त, ईअं धुनी लॻी वई, बढ़िया। हरे राम हरे कृष्ण हे हे हरे, श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेव। कल जी उधारी बाक़ी चई वई आहे जी। हिकिड़ी गुरबाणी संगत जी आज्ञा आहे। लख खुशियां पातशाहियां, जी सतगुर नदर करे। लख खुशियां पातशाहियां, जे सतगुर नदर करे। जे सतगुर नदर करे, जे सतगुर नदर करे, जे सतगुर नदर करे, जे सतगुर नदर करे, जे सतगुर नदर करे। जे सतगुर नदर करे, जे सतगुर नदर करे, जे सतगुर नदर करे। लख खुशियां पातशाहियां, जे सतगुर नदर करे। लख खुशियां पातशाहियां, जे सतगुरु नदर करे। सभे थोक परापते, जे आवे एक हथ, जन्म पदारथ सफल है, जे सच्चा शब्द कथ। गुरु ते महल परापते, जिस लिखिया होवे मथ। लख खुशियां पातशाहियां, जे सतगुर नदर करे। लख खुशियां पातशाहियां, जे सतगुरु नदर करे। ਮੇਰੇ ਮਨ ਏਕਸ ਚਿਤ ਲਾਏ, ਏਕਸ ਸਿਉ ਚਿਤ ਲਾਏ, ਮੇਰੇ ਮਨ ਏਕਸ ਸਿਉ ਚਿਤ ਲਾਏ, ਏਕਸ ਸਿਉ ਚਿਤ ਲਾਏ। هي منهنجا من ان هڪ گووند سان چت لڳاء، سري ڪرشن سان، ان رگهوناٿ سان چت لڳاء، جنهن جي بنا سڀ ڪوڙ آ. اصلي هڪ کي ڇڏي ڪري تون ڪروڙن ۾ لڳين ته ڪوئي فائدو ڪونهي، نقصان ئي آ، هاري هلندين. تنهن جي ڪري هڪ سان چت لڳاء. ايڪ ئي ساڌي سڀ سڌي، سڀ ساڌي سڀ جاء. هڪ ئي ته ڪم آ، هڪ سان جڙڻو آ، ٻيو ڪم آهي ڪاٿي؟ ٻيا سڀ ٺهيا نه ٺهيا، ٺهيا بگڙيا، ڪائي ڳالهه ناهي، ڪوئي چنتا ناهي، بس هڪ ٺهي اچي. اپمان ٿي وڃي، ماڻهو گهٽ وڌ ڳالهائين، نقصان ٿيو، نقصان به نقصان ناهي، ڇا کڻي آياسين، ڇا کڻي وينداسين؟ ها، مان اپمان به ياد نه رهندو آ، ها نه؟ 100 سال پهريون ڪنهن ڪنهن جو اپمان ڪيو، ڪنهن کي پتو آ، ڪير ڄاڻي؟ 20 سال ۾ پيڙهي جنريشن بدلجي ٿي وڃي. چئو هري رام. هڪ ئي ڳالهه هڪ سان بس ڀڳتي ڪر تون کٽي وئين. پريم ڪر، جيون ٿورڙو آ، ننڍي سي زندگي آ، پريم ڪري وٺ، موج ڪري وٺ، ڀڳوان جي ڀڳتي ڪري وٺ، نام جپي وٺ، ڪيرتن ڪري وٺ، پڪڙي وٺ هي ئي اوسر اٿئي. پتو ناهي وري جنم ملي منش جو گيرنٽي ناهي. هلو مان لو ملي به وڃي منش جو جنم، ستسنگ ملي ڪهڙي گيرنٽي آ. هري رام. هر منش جنم ۾ ستسنگ به ته نه ملندو آ، سنت چون ٿا. جڏهن ڀڳوت ڪرپا ٿئي، اگر هن جنم ۾ ستسنگ جو قدر نه ڪيوسين ته پوء ضروري آ اڳلي جنم ۾ وري ستسنگ ملي. ڇو جو پرڪرتي جو نيم آ، جنهن شيء جو اسان قدر نه ڪندا آهيون، جيڪي شيء ويرٿ ڳالهين ۾ لڳائيندا آهيون، اها اڳلي جنم ۾ نه ملندي آ. چئو هري ڪرشن. جنهن ڌن سان سدپيوگ نه ڪيو، دان نه ڪيو، سيوا نه ڪئي، اڳلي جنم ۾ پڪو دريدر ٿيندو. اهو نيم آ. چئو هري ڪرشن. جنهن شيء جو دان ڪندا آهيون، اها واپس ملندي آ. هن جنم ۾ ڀڳتي نه ڪئي سي ته اڳلي جنم ۾ ڪاڏو ملندو ستسنگ، ڪيرتن، سنت، ستگرو ڪاڏو ملندا ڀائي. ڪيڏي پياري ٻاڻي، چون ٿا هي منهنجا من هڪ سان چت لڳاء، توکي لکين خوشيون ڀڳوان ڏيندو، آنند ئي آنند ڏيندو، تنهنجو لوڪ پرلوڪ منگلمئي ٿي ويندو، نه هتي توکي چنتا رهندي نه مٿون جو غم رهندو، توکي موج هوندي سڄو جيون آنند ئي آنند هوندو، تون اهو ڪم ڪري ته ڏس پيارا. ميري من ايڪس سين چت لائي، ايڪس سين چت لائي، ايڪس بن سڀ ڌنڌ هي، سڀ مٿيا موهه مائي، ايڪس بن سڀ ڌنڌ هي، سڀ مٿيا موهه مائي، لک خوشيان پاتشاهيان جي ستگر نظر ڪري. لک خوشيان پاتشاهيان جي ستگر نظر ڪري. نمک ايڪ هري نام the, ميرا من تن شيتل هوئي، جس ڪو پورب لکيا، تن ستگر چرن گهي، جس ڪو پورب لکيا، تن ستگر چرن گهي. لک خوشيان پاتشاهيان، جي ستگرو نظر ڪري او. لک خوشيان پاتشاهيان، جي ستگرو نظر ڪري. سڦل مورت سڦلا گهڙي، جت سچ نال پيار. دک سنتاپ نه لڳئي، جس هري ڪا نام آڌار. بانهه پڪڙ گر ڪاڍيا، سوئي اتريا پار. ٿان سهاوا پوت هي، جٿي سنت سڀا. ڍوئي تس هينو ملي، جن پورا گرو لڀا. اها ئي جڳهه سڦل آ، جاتي سنت مهاتما، جاتي ستسنگ ٿو هلي. چئو هري رام. سڦل مورت سڦلا گهڙي، اهو ئي سمي سڦل آ، اهو ئي ماڻهو سڦل آ، جنهن سچي سان پريم ڪيو پرڀوء سان. هن کي دک سنتاپ نه ٿا لڳن، پرڀو باهه مون ڪڍي ٿا وٺن. ٻانهن پڪڙ گر ڪاڍيا، اهو پار ٿو هلي وڃي. ڀؤ ساگر کون سوئي اتريا پار. چئو هري رام. ٿان سهاوا پوت هي، جتي سنت سڀا. ڍوئي تس هي نو ملي، جن پورا گرو لڀا. نانڪ ٻڌا گهر تهان، جٿي مرت نه جنم جرا. نانڪ ٻڌا گهر تهان، جٿي مرت نه جنم جرا. لک خوشيان پاتشاهيان، جي ستگر نظر ڪري. لک خوشيان پاتشاهيان، جي ستگر نظر ڪري. جي ستگر نظر ڪري، واهگرو نظر ڪري، گووند نظر ڪري، ماڌو نظر ڪري. جي ستگر نظر ڪري، گووند نظر ڪري، گووند نظر ڪري، ماڌو نظر ڪري. لک خوشيان پاتشاهيان، جي ستگر نظر ڪري، جي ستگر نظر ڪري، جي ستگر نظر ڪري. واهگرو. بولو گرو نانڪ ديو. شري ڪرشن گوبند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. شري ڪرشن گوبند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. يهي نام هي اڌارا، يهي نام هي سهارا، يهي نام هي اڌارا، يهي نام هي سهارا. ستنام شري واهگرو، ستنام شري واهگرو، ستنام شري واهگرو، ستنام شري واهگرو، ستنام. ਸ਼੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। Satnam Shri Waheguru, Satnam Shri Waheguru. ਮਿਟ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਸਮ ਤਾਂ, ਪਰ ਆਤਮਾ ਅਮਰ ਹੈ। ਮਿਟ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਸਮ ਤਾਂ, ਪਰ ਆਤਮਾ ਅਮਰ ਹੈ। ਜਿਹਦੇ ਅੰਗ ਸੰਗ ਪ੍ਰਭੂ ਹੈ, ਉਹਨੂੰ ਫੇਰ ਕਿਸ ਦਾ ਡਰ ਹੈ? ਜਿਹਦੇ ਅੰਗ ਸੰਗ ਪ੍ਰਭੂ ਹੈ, ਫਿਰ ਉਹਨੂੰ ਕਿਹਦਾ ਡਰ ਹੈ? ਮਿਟ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਸਮ ਤਾਂ, ਪਰ ਆਤਮਾ ਅਮਰ ਹੈ। ਚੋ ਮਿਟ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਸਮ ਤਾਂ, ਪਰ ਆਤਮਾ ਅਮਰ ਹੈ। ਜਿਹਦੇ ਅੰਗ ਸੰਗ ਪ੍ਰਭੂ ਹੈ, ਉਹਨਾਂ ਫੇਰ ਕਿਸ ਦਾ ਡਰ ਹੈ? ਜਿਹਦੇ ਅੰਗ ਸੰਗ ਪ੍ਰਭੂ ਹੈ, ਉਹਨਾਂ ਫਿਰ ਕਿਸ ਦਾ ਡਰ ਹੈ? ਸਤਨਾਮ ਸ਼੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ, ਸਤਨਾਮ ਸ਼੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਸਤਨਾਮ ਸ਼੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ, ਸਤਨਾਮ ਸ਼੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਗੋਪਾਲ ਦਾਮੋਦਰ ਦੀਨ ਦਇਆਲ, ਦੁਖ ਭੰਜਨ ਪੂਰਨ ਕਿਰਪਾ। ਗੋਪਾਲ ਦਾਮੋਦਰ ਦੀਨ ਦਇਆਲ, ਦੁਖ ਭੰਜਨ ਪੂਰਨ ਕਿਰਪਾ। यही नाम है सहारा, यही नाम है सहारा। यही नाम है सहारा, यही नाम है आधारा। Satnam Shri Waheguru, Satnam Shri Waheguru. Satnam Shri Waheguru, Satnam Shri Waheguru. Shri Krishna Govind Hare Murari, हे नाथ नारायण वासुदेव। Shri Krishna Govind Hare Murari, हे नाथ नारायण वासुदेव। बोलो श्री कृष्ण गोविंद हरे मुरारे, हे नाथ नारायण वासुदेव। Shri Krishna Govind Hare Murari, हे नाथ नारायण वासुदेव। Gopal Damodar Deen Dayal, दुख भंजन पूरन कृपाल। Gopal Damodar Deen Dayal, दुख भंजन पूरन कृपाल। Shri Krishna. गोविंद हरे मुरारे। हे नाथ नारायण वासुदेव। श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेव। गोपाल दामोदर दीन दयाल, दुख भंजन पूरन कृपा। गोपाल दामोदर दीन दयाल, दुख भंजन पूरन कृपा। बोलो वृंदावन बिहारी बिहारी लाल की जय। श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेव। गोपाल दामोदर दीन दयाल, दुख भंजन पूरन कृपा। अचो भाई, संतन जा वचन ॿुधो। ओम श्री परमात्मने नमः। जैसे अपनी शक्ति से हम भगवान को जान नहीं सकते। कोई न थियो आहे पैदा माई जो लाल, जेको सम्झी सघे छा आहे नंद जो लाल। सम्झो था न? हरे कृष्ण। असांजी ताक़त ॾिठल आहे, हा न? हिकु मिंट में हिकु नस हेॾे जो होॾे थिए त आयो लाल झूलेलाल थी वेंदो आहे, हा न? जवाननि जवाननि खे हार्ट अटैक था अची वञनि। असां में कुझु बि कोन्हे। हक़ीक़त में अगरि जेको आहे त सभु भॻवान जो आहे। अगरि भॻवान जी तरफ़ दृष्टि आहे त ओहो, त पोइ गंगा, जमुना, सरस्वती, सूरज, चांद, सितारा, ब्रह्मा, विष्णु, महेश सभु। हा, पंहिंजे अभिमान जे तरफ़ नज़र आहे, उहो त हिकिड़ी तिनके जेतिरी बि ताक़त न आहे। चओ हरे कृष्ण, हे हरि, हरे राम। ध्यान ॾेई ॿुधो भाई। जैसे अपनी शक्ति से हम भगवान को जान नहीं सकते, ऐसे ही संतों को भी हम जान नहीं सकते। समझो था? जीअं असां भॻवान खे नथा सम्झी सघूं, नथा सुञाणे सघूं, एतिरो दिमाग़ न आहे, कोई मशीन न ठही आहे, त अहिड़ी तरह सां सचे संतनि खे सुञाणणु बि कठिन आहे, छो जो जेके हूंदा आहिनि त ज़रूरी थोरी आहे ॾेखारणु बि। जेके न हूंदा आहिनि, ॾेखारींदा आहिनि, उन्हनि खे त असां तुरंत संत सम्झी वठंदासीं। आहे न भाई? ॿाहिरीं क्रिया ॾिसी करे, क्रिया सां कोई संत ठहे त पोइ त सभु संत ठही वञनि। हरे राम। क्रिया सां उद्धार थी थो सघे, सदगति थी थी सघे, लेकिन भावग्राही जनार्दन। त जीअं असां भॻवान खे नथा सुञाणे सघूं, तीअं संतनि खे बि नथा सुञाणे सघूं। उनके पास रहते हुए भी नहीं जान सकते। चओ हरे राम। थी थो सघे कोई वीचारो मज़दूर जे भेष में संत हुजे, कोई माता भेण हुजे, गृहस्थ जे रूप में संत में रहंदी हुजे, संतत्व में, कोई धंधो पेशो करण वारो हुजे ऐं असां हुनखे पागल सम्झंदा हुजूं, असां हुनखे ईअं सम्झंदा हुजूं, हे त ग़रीब आहे, हे त निर्धन आहे, अरे हे त नंढो सो कमु कंदो आहे, धंधो कंदो आहे, कहिड़ी ख़बर? ऐं संत हुजे अंदरि ई अंदरि। हरे राम। त भाई, संत चवनि था, सचे संत खे सुञाणणु असांजी ताक़त न आहे, छो जो उनको जानने में अपनी बुद्धिमानी काम नहीं करती। उन्हनि खे सम्झण में असांजो दिमाग़ कमु करण वारो नाहे, त प्रत्युत उनकी कृपा काम करती है। उन्हनि जी कृपा कमु कंदी आहे। सोई जान जेह देह जनाई। उहो ई सम्झी सघंदो जंहिंखे भॻवानु कृपा कंदा, सम्झाए छॾींदा, पाण कृपा कंदा। जीअं ध्रुव महाराज पंजे साले जा वीचारा स्तुति करणु चाहिनि था, बुद्धि कोन्हे ओतिरी, ओतिरा वीचार कोन्हनि, पढ़ाई कोन्हे, त भॻवानु चाहियो, भई हिन जी इच्छा भावना त आहे, शंख छुआए छॾियो गिटे सां महाराज, अहिड़ो ज्ञान प्रकट थियो की छा चइजे। भॻवान ई त कृपा कई। छा भॻवान खे गरिज आहे त मुंहिंजी स्तुति करे? न न न, उनजे भाव जी रक्षा कई। बिना पढ़ाई लिखाई के रेडीमेड उनखे एॾो विवेक वीचार आयो की पढ़ाई लिखाई करण सां बि न अचे। त अहिड़ी तरह सां कोई संत महात्मा अगरि पंहिंजे कृपा सां असांजे साम्हूं खोले छॾे पाण खे, प्रकट थी वञे, त हा भाई, तूं चिंता न कर, हा, तूं जुड़ी वञ, हीअं कर। ٻانهن پڪڙي وٺي، ڏيکاري ڇڏي پنهنجو سروپ، سمجهائي ڇڏي ته پوء ٻي ڳالهه آ. چئو هري رام هري ڪرشن. ڀڳوان اور ان ڪي ڀڳتون ڪي چرتر ڪو ان ڪي ڪرپا ڪي بنا سمجھ نهين سڪتي اس ليي ڀڳوان ڪو اور ان ڪي ڀڳتون ڪو پهچانني والي بهت بهت ڪم لوگ هوتي هين. هري رام هي هري. ٻيو به وچن سنتن جي ان سان جڙيل سوامي رام سکداس مهاراج جن چون ٿا جب تڪ سنت جيوت رهتي هين تب تڪ ان ڪي گڻ پرڪٽ نهين هوتي جيستائين سنت جيئرا رهندا آهن شرير ۾ رهندا آهن مطلب تيستائين انهن جا گڻ پرڪٽ نه ٿيندا آهن لوگ ان ڪي گڻون ڪو جانتي نهين اور ان سي لاڀ نهين ليتي ماڻهو انهن جي گڻن کي سمجهندا ناهن ۽ ان کان فائدو نه کڻي سگهندا آهن. ها نه ڀائي جيستائين پهچان ناهي ته فائدو ڪيئن کڻنداسين اسان. نقلي پٿر ۾ هيري ۾ ڀيد ناهي ته ڪيئن پتو پوندو اصلي هيرو ڪهڙو آ. چئو هري رام. سڀ کڻي وٺي مان لو 50 هيرا آهن 50 ۾ 49 نقلي آهن هڪڙو اصلي آ پتو ڪونهي. 50 ئي کڻي وٺي ته اصلي هيرو ته ان وٽ اچي ويندو. ها نه ڀائي. ٻڌيماني ٿي ويندي. ان جو مطلب سڀن کي شرڌا رکي، سڀن کي پرڻام ڪري، سڀن جي سيوا ڪري ڇڏي ته جيون ۾ ڪڏهن نه ڪڏهن ڪوئي نه ڪوئي ته اصلي سنت به ايندو ته ان جي به سيوا اسان کان بڻجي پوندي. ڳالهه سمجهه ۾ اچيو ٿي؟ ها يا نه؟ ننڊ اچيو ٿي؟ ها ٿا چئو؟ الائي ڀڳوان ڄاڻي سڄي ٿڪاوٽ هتي ئي کڻي ٿا اچو. شام جو ڇهين بجي جو ٽائيم هي ڪوئي آرام ڪرڻ جو ته ناهي ڀائي. ها گرمين جا لو ته نٿي لڳي ٻاهر. ها کيوڻ ته نٿي کڄي. آسمان مون باهه ته نٿي ورسي. جاڳو ڀائي جاڳو. هري رام. نه ته وري شروع ڪيون اسان به بڙيا لاڏا ڳائڻ. اکيون لاڏل جي ته ٻرن مشالا. سڀن جا چهرا کلجي ويا. آها ننڊ اڏامي وئي ڏس ته. اهي شيون وڻنديون اسان کي. ها نه انهي لاء اسان جي اکيون چوڪنيون ٿي ٿي وڃن هينئر. ڪن کلي ٿا وڃن پيا. چهرو ائين گلاب جي گل وانگر سڀن جو ٽڙجي ٿو پئي پيو ائين. ڇا ڪجي ڀلا؟ اوهو. جيستائين سنت جيوت رهندا آهن، تيستائين انهن جا گڻ پرڪٽ نه ٿيندا آهن. ماڻهو انهن جي گڻن کي سمجهندا ناهن ۽ ان کان فائدو نه کڻي سگهندا آهن. پرنتو انهن جو شرير جڏهن شانت ٿي ويندو آهي، پوء ماڻهو چوندا آهن، اري هي ته سنت کوئجي ويو، هي ته مهاتما هو، هي ته درويش هو. چئو هري رام. پرنتو ان کا شرير جب شانت هوني ڪي بعد لوگون کو چيت هوتا هي اور وي ان ڪي گڻون کو ياد ڪر ڪي روتي هين. چئو هري رام. ان ڪري سنت چون ٿا ڀائي جيستائين جيون آ سنت ته ڇڏيو سڀن سان پريم سان مليو. چئو هري ڪرشن. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. تلسي اس سنسار ۾. تلسي اس سنسار ۾. سب سي مليي ڀائي. سب سي مليي ڀائي. نا جاني ڪس روپ ۾. نا جاني ڪس روپ ۾. نارائڻ مل جائي. نارائڻ مل جائي. پتو ناهي ڪنهن روپ ۾ نارائڻ اچي وڃي. ها ڪيئن پهچاڻي سگهنداسي اصلي سنت نقلي سنت. نقلي سنت ٿوري ٿيو. اصلي سنت نقلي پاکنڊي. هنومان مهاراج ويا ٻوٽي کڻڻ ته سڀ برابر پئي چمڪيون. هاڻي سمي لميٽيڊ هو، سوريه ادي ٿيڻ کان پهريون اهي ٻوٽي کڻي پهچڻ هو. هنومان ڪيڏا ٻڌيمان، چون ٿا مان لو مان جوکم کڻان، مان ويدي حڪيم ته آهيان ڪونه. سڀ چمڪن ٿيون. عبيدراج چئي ڇڏين، ڀئيا ڪجهه نقلي چمڪ وارا پاکنڊي سنت به ته هوندا آهن. تيئن نقلي ٻوٽي به هن ۾ لڳل آهي ته لڪشمڻ مهاراج جي پراڻن جي ڳالهه آهي. ۽ ڀڳوان مون کي ٻل ته ايترو ڏنو آهي سڄي ڌرتي ٿو کڻي سگهان ته پهاڙ ڪهڙي وڏي ڳالهه آهي. هنومان مهاراج لاء پهاڙ کڻڻ ائين ئي هو جيئن توهان هي لوٽو کڻي ڪري شو ڀڳوان تي جل چاڙهيندا آهيو. ننڍي لوٽي، وڏو نه، ننڍي لوٽي ناهي جيڪي جل چاڙهيندا آهيو شو ڀڳوان تي ٻه لوٽيون پئي هونديون آهن هڪڙو وڏو لوٽو هوندو آهي هڪڙو ننڍو لوٽو هتي هوندو اٿو ها نه ڪيڏي مهل بيهجي رهندي آهي لائين. هاڻي ڪارتڪ ۾ باقي سمي خالي رهندي آهي. بالٽي به ڀري رکنديون آهن ماتائون بڙيا، وڌيڪ تڪليف نه ڪري، مٽن ڏي ڪوئي نه وڃي، اتو ئي کڻي سواها. ته ننڍو لوٽو جيڪو نه هوندو آهي، ان جو ڪهڙو وزن، ٻار به کڻي وٺن پنجين سالي جا. اسان چوندا آهيون هي هنومان مهاراج پهاڙ کڻي هلي آيا، ٻوٽي نه پيا کڻي، اري ڀئيا ان جي لاء ته ننڍي لوٽي هئي. چئو هري رام. ۽ ڪيڏي ٻڌيمانيء جو ڪم ڪيو اٿئون، اهو ته سوچيو. سڀاڻي واقعي ائين هجي ها، گڙٻڙ هجي ها، ايڪاڌ ٻوٽي هجي ها ته پوء؟ هنومان مهاراج ان کان پهريون ويا، ان کي ڊاڪٽر صاحب کي کڻڻ، مطلب حڪيم جيڪي هيا، سشيڻ ويديه، ان جو نالو سشيڻ، راوڻ جو جيڪو هيو نه فيملي ڊاڪٽر هيو پورو، سڀني راڪشسن جو علاج ڪندو هو، هائي فائي ڊاڪٽر ڀئيا، معمولي نه هيو، ڏاڍو گڻوان هيو، ايڪ نمبر. هاڻي ڪوئي پڇن پيو، منگلورام پڇي پيو، هنومان مهاراج ويا هوڏي سشيڻ ويديه وٽ، ويچاري کان دوا پڇي اچن ها، جا ان کي کڻي آيا، کڻي آيس ته وري ان سڌو ننڊ ۾ کڻي آيس، کڻي آيس ته وري مڪان سميت کڻي آيس نه. ائين هٿ اندر وڌئون سڌو جيئن ڀڳوان گوورڌن پار کنيو، مڪان جا نه ڪوئي ديواريون ڪريون نه ڇت ڪري، انهي تڪنيڪ سان هنومان مهاراج هيٺ هٿ وجهي ڪري ڌيري ڌيري هولي هولي ان جي ننڊ تڪ نه ڦٽي، اهو کونگهارا ئي هڻندو رهيو. ها جيڏي مهل پهتو رام جيء وٽ اتي ڏسي ٿو ته لنڪا ته نظر نٿي اچي، اتي ته ٻيا ڊنڪا ٿا هجن، بانر ڀالو ٿا نظر اچن سڀ. پوء هوش آيو، چي سمهيم لنڪا ۾ پهتم ڪاٿي مان؟ چيائونس تان رام جيء وٽ آيو. گد گد ٿيو، ڀڳوان جو درشن ٿيو، اڃا ڇا کپي؟ ته منگلورام چئي ٿو، هان! ويديه کي کڻي اچان. هنومان مهاراج زبردستي ان کي سڌو گهر سهت کڻي آيو. سنت چون ٿا، ڀائي مان لو ويديه کي کڻي اچيان ۽ ويديه راج سڀاڻي چيان تان مون کي ته کڻي آيا آهيو، ٽائيم is over, دوائي ته گهر ئي رهجي وئي. جڙي ٻوٽي ته گهر ئي رهجي وئي، هاڻي وري ايندو ويندو ته ٽائيم ٿي ويندو. تڏهن هنومان مهاراج بل ٻڌيء جا مهان داتا آهن. آها! تڏهن پهريون ئي بنا ڪنهن سنڪٽ جي سڌو گهر سميت ئي ان کي کڻي آيا. کڻي نه آيا، واپس به رکي آيا. چئو هري رام شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. سائين جن ڏاڍو پيارو ڀڄن ڳايو. پرڀو ڪو ڀرت سا پيارا هنومان، انهي ڀي پراڻو سي پياري ڀڳوان. بانر بولي مانو بولي، تم ڀي بولو پياري جي سيتا رام. سيتا رام پرڀو ڪو ڀرت سا. پرڀو ڪو ڀرت سا پيارا هنومان. بانر پوء ڳائيندا اچي. هنومت ني بچپن ۾ جب سورج ڪو نگلا هنومت ني بچپن ۾ جب سورج ڪو نگلا انڌيرا هوا ساري جگ ۾ هوتا نهين ٿا سويرا انڌيرا هوا ساري جگ ۾ هوتا نهين ٿا سويرا. ديوو ني ونتي ڪي تو ني سويڪار ڪي ديوو ني ونتي ڪي تو ني سويڪار ڪي. ڇوڙ ديا جب سورج ڪو تو دور هوا انڌيرا پرڀو ڪو ورت سا پيارا هنومان انهي ڀي پراڻو سي پياري ڀڳوان بانر بولي. मानव बोले, तुम भी बोलो प्यारे जय सीताराम। सीताराम प्रभु को भरत सा प्यारा हनुमान। बाण लगा लक्ष्मण को, रघुवर हो गए व्याकुल। बाण बाण लगा लक्ष्मण को, या मेरा वैद्य सहित लाए घर को, संजीवनी के लिए आतुर। वैद्य सहित लाए घर को, संजीवनी के लिए आतुर। तारों के रहने पर सुबह न होने पर, तारों के रहने पर सुबह न होने पर, हाथ में पर्वत लेकर आए, बोले जय श्री राम। राम प्रभु को भरत सा प्यारा हनुमान। उन्हें भी प्राणों से प्यारे भगवान। वानर बोले, मानव बोले, तुम भी बोलो प्यारे जय सीताराम। प्रभु को भरत सा प्यारा हनुमान। सीता माँ की आज्ञा लेके रावण की बगिया उजाड़ी। सीता माँ की आज्ञा लेकर रावण की बगिया उजाड़ी। पूंछ में आग लगा के सोने की लंका जला दी। पूंछ में आग लगा के रावण की लंका जला दी। सीता की खोज की सेवा की मौज की, सीता की खोज की सेवा की मौज की, चीर के छाती में दिखलाए आनंदकारी राम। राम प्रभु को भरत सा प्यारा, हनुमान। उन्हें भी प्राणों से प्यारे भगवान। वानर बोले, मानव बोले, तुम भी बोलो प्यारे जय सीताराम। सीताराम प्रभु को भरत सा प्यारा, उन्हें भी प्यारे बानर बोले, मानव तुम भी बोलो, ओ प्रभु को भरत सा प्यारा हनुमान। उन्हें भी बानर मानव तुम भी बोलो प्यारे जय सीताराम प्रभु को भरत सा प्यारा हनुमान। बोलो श्री हनुमान जी महाराज की जय। श्री सीताराम भगवान की। की जय। हाणे तव्हां हनुमान जीअ जो भॼन ॻायो आहे त भॻवान तव्हांखे बानरनि जा बि दर्शन कराईंदा। ॾिसजो, हाणे तुरंत कुलाचा खाईंदा, किरंदा, ठहंदा, उथंदा, घुमंदा। ॾिसजो हाणे कीअं निरतकारी था कनि बानर समाज, तुरंत पहुचंदी हाणे। राधा रानी जी बि मंडली पहुचंदी। राम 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 सीता राम राम। राम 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 सीता राम राम। ओ राम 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 सीता राम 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 राम। राम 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 सीता राम राम। ओ राम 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 सीता राम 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 राम। राम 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 हरि बोल। सीता राम राम। राम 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 सीता राम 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 राम। राम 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 सीता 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 राम राम। جگت گرو شري چندر هري. هڪڙي ارداس اسان جا منوج نٿواني جن پوني ۾ به هڪڙو نواس بڻايو آ، پوني ۾ به سڀ ڀڳوان شڀ ڀاونا پورڻ ڪري ڀڳتيء جو، پريم جو، سمرڌي سک شانتيء جو دان بخشن، سڀ دک دور ڪن. اوم ڪرشناء واسوديواء هريي پرڻت ڪليش ناشاء گوونداء نمو نمه بول ورنداون انپورڻا ماتا ڪي شري ستسنگ ڀڳوان ڪي آج ڪي آنند ڪي شري گجانند ڀڳوان ڪي. آيو لال سڀئي چئو جهوليلال سروي ڀونتو سکن. سروي ڀدراڻي پشينتو. ما ڪشچت دک ڀاڳ ڀوي. هري اوم. هري اوم. جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. ڏاڍو جلدي توهان کي ياد ٿا ٿي وڃن ها نه؟ مان چيم اڃا ٽائيم لڳندو. ٻي لائين ته چئي ٿا ڇڏيو توهان. سڀن کي ياد ٿيو آ الائي نه ها نه؟ سروي ڀونتو سکين يعني سڀ سکي رهن. سروي سنتو نراميا، نرامي چئبو آهي نروڳ رهڻ کي، سوسٿ رهڻ کي. سڀ پشو پکشي جانور پراڻي سڀ انسان ديوتا سڀ. سروي ڀدراڻي پشينتو، پشي يعني ديکنا، سڀ جيڪو به ڏسن ته آنندمئي واتاورڻ هجي، سڀن کي سکي ڏسن، سڀ خوش هجن ڀڳوان ڪري ۽ مان ڪسچت. ڪوئي به ڪڏهن به دک ڀاڳ ڀويت، ڪوئي به ڪڏهن به دکي نه رهي، ڪڏهن به ڪوئي روڳي نه رهي، دکي نه رهي، وياڪل نه رهي، سڀ مست رهن، ڀڳوان جي ڀڄن ۾ آنندت رهن. اها پرارٿنا اٿو اسان جي سناتن پرارٿنا، روز ڀڳوان کي ڪندا ڪيو. منتر پڙهڻو ناهي ڪيول دل ۾ ڀاونا رکڻي آ ته پرڀو سڀ سکي رهن، سڀ جا دک دور ٿين. ها نه؟ توهان سڀن جي لاء ڪندؤ ته توهان سڀن کان ٻاهر ٿوري آهيو. توهان اگر سڀن جي نانڪ رام پرارٿنا ڪندؤ ته ڀڳوان ته ڏسي ٿو ته نانڪ رام ته چئي ٿو پهريون ته هن کي ئي سنڀالڻو پوندو. ها نه؟ چالاڪي ڪرڻ جي ضرورت نه. منگلو رام چئي پيو پرڀو سب ڪي دک دور ڪرو شروعات پهلي هم سي ڪرو. هيء ته غلط آهي نه. ڀڳوان پاڻ ئي ڪندا چوڻ جي ڪهڙي ضرورت آهي. پرساد جو به اڄ ليٽر آيو اٿو ڀائي چئو هري رام. ڪڏهن ڪڏهن ليٽر ايندو آهي پرساد وري مٽجي به ويندا آهن هوڏي چئو جئي شري ڪرشن نئين چٺي ايندي ڪونهي پر اڄ جو جيڪو پرساد آ اهو چئي ٿو پيو وي وي ڀائي چوکا ميلا گاتي رهتي ٿي هري ڪرشن ڀولا هري ڪرشن ڀولا. هري ڪرشن ڀولا يعني ڀولي ناٿ، هري ڪرشن ڀولا هري ڪرشن ڀولا، آج پرڀو ڪو پرساد لگي گا آلو گنڊا اور شولا. سويڪار ڪيو ڀائي. جئي شري ڪرشن. ها سڀاڻي گروار اٿو سات سنگت جي ٺيڪ ساڍي اٺين کان ڏهين ڌيان ڏئي ٻڌو ڀائي ٻڌو مهرباني ڪري ماين کي ته بس ائين اوهو ڌيان ڏيو ڀائي سڀن کي سنديش ڏجو. ها نه موبائل تي سنديش وڃي چوڻ ۾ وڃي ان کان وڌيڪ توهان جي زبان جي ويليو آ جيڪي به ملن هٿ جوڙي ڪري چئجون سڀاڻي ضرور هلڻو اٿو ڀڳوان جي ڀڳتي سان جڙو هڪ هڪ ماڻهو ڪم سي ڪم چئن چئن کي ته وٺي اچو ها نه گهر وارن کي آس پاس پڙوس کي ٻاهرين کي فون ڪري ڪوشش ته ڪيو چاليهن جي ڪوشش ڪيو ته اٺ ته ايندا هري رام. ته مهرباني ڪري سڀن کي سنديش ڏيو ته سڀاڻي پرڀوء جي ڀڳتي ڪن ويسي به ڪارتڪ ٿي ويو آ ته ان جي ڪجهه سڳنڌ اچڻ کپي نه ڀائي. جئي شري ڪرشن.